نہ کرائے۔ مزید ہے کہ کہیں کوں زیادتی کرݨ دی اجازت اساں کائنی ݙیسوں۔ ٹھیک ہے۔ انہیں ڳالھیں دے نال جیڑھے میرے کوں بھائی سارے ڳالھیں ہر کہیں دا ٹھیک ہے۔ لیکن مختصر ڳالھ ہے کہ تساں سارے جتنے متحد تھیسو، اتنے طاقتور تھیسو۔ تے اے تساں ݙٹھا ہوسی کہ پہلے اتھاں ووٹ منگیا کائنا ویندا، بدمعاشی نال گھدا ویندا۔ ہیں دفعہ جیڑھے کہیں نال الا تے یا ہتھ ݙے تے راضی کائنا، لوکیں دے دریں تے ٹرین۔ او کیوں ٹرین؟ او عزت ہیں وجہ کوں ملی ہے، او عزت اونویں تاں اللہ سئیں ݙیویندے، وسیلہ میں بݨیا۔ تے وسیلہ اے وی بݨے کہ تہاݙا رجحان بݨے۔ اگر اڳوں تے تساں انہیں معاملات کوں تساں سمجھدے وے کہ جنہاں ہیں ظلم تے بربریت کوں ختم کرݨے، تاں ولا ساݙی ماء ٻہیں تساں بݨݨے۔ او طاقت تساں ساکوں ݙیوݨی ہے اپݨی مہر نال۔ تے انشاءاللہ تعالیٰ میں اپݨے دوستیں کوں آکھساں جیڑھے میرے اتھوں دے نمائندگی ہیں، او وی تہاݙا خدمت گار بݨن، تہاݙے حاکم نہ بݨسن۔ انشاءاللہ۔ انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ میرا حامی ناصر ہووے۔ اللہ آوݨ والا وقت تہاݙے سارے واسطے بہتر کرے۔ آمین۔ میاں نصر اللہ آہدے پئن گیس دے حوالے نال۔ جی۔ میں جݙے ایم این اے ہم، میں اتھاں گیس ݙے ڳیا۔ بالکل ݙتی ہاوے۔ او گیس جنریٹر چلی ڳئی ہے، اتھاں نہیں کھنڈی۔ ہیندے وچ نااہلی باسط شاہ دی ہے۔ بالکل ہی ویسے۔ ایم این اے او ہے۔ اللہ سئیں میکوں اڳلے الیکشن وچ ایم این اے کامیاب کرویسی۔ تے انشاءاللہ گیس توں پہلے ترجیح وچ ݙیساں۔ انشاءاللہ۔ P T I زندہ باد، P T I زندہ باد، پی ٹی I زندہ باد۔ سردار معظم علی خان جتوئی۔ سردار معظم علی خان جتوئی۔ زندہ باد۔ ایندے نال نال اے وی آکھساں کہ جیویں کھمبے، ٹرانسفارمر ہیں الیکشن دے دوران لوکیں کوں پورے تھیندے پئے ہن کہ تساں وی انہیں گروپ والیں کوں آہدا پئے کہ اونویں ثابت قدم رہوائے، انہیں دے سارے ایویں مسائل ہݨ وی پورے کریندے رہوائے۔ الیکشن گھنݨ واسطے ٹھڳاں لوکیں کوں ٹھڳی لاوݨ واسطے آ ڳئے ہن۔ کھمبے چو ڳئے نا۔ ڳالھ ہے کہ ہݨ وی اونویں کم کرائے جیویں لوکیں دے پہلے بھڄ دھپ تھیندی پئی۔ خدمت کرائے، لیکن عزت نال، بدمعاشی نال کائنا کرݨ ݙیسوں۔ بدمعاشی اساں کائنا کرݨ ݙیسوں۔ لیکن عزت واسطے خدمت حق ہے عوام دا، انہاں کوں کرݨی چاہیدی ہے، تو کرن وی سہی، نہ کرن تاں عوام کوں وی سوچݨا چاہیدا۔ بہرکیف، میں اتنی ڳالھیں تے ڳالھ رکینداں۔ ولا آکھساں ݙرو اللہ سئیں کنوں۔ لوکیں کنوں، لوکیں دے مطلب کوڑے خدایاں کنوں ݙرݨ چھوڑ ݙیو۔ تے جیویں خان صاحب آہدے کھڑے ہن، جیڑھے ویلے الیکشن تھیندا پیا تاں حالات اچے جھکے تھئے، تاں تے خالی ہے۔ یا نکل ڳئے۔ کیوں؟ سوچݨ دی ڳالھ ہے کیوں؟ ڳالھ ہے کہ جیڑھے قوم دی طاقت، ووٹ دی طاقت صحیح استعمال تھیندے، اوندے نال بدمعاشی دا زور ٹٹے۔ جیڑھے لوک اسلحہ چا تے ودے ہن، جیڑھے لوک لوکاں کوں چوریاں ڈکیتیاں کرویندے پئے ہن یا انہاں دی سرپرستی کریندے پئے ہن، او ہݨ غائب ہن۔ انہیں ڳالھیں دے نال ول آکھساں کہ بزدلی کڈھو، دلیر تھیو، ساݙا ساتھ ݙیو، پاکستان تحریک انصاف دا ساتھ ݙیو۔ انشاءاللہ تعالیٰ اڳوں کامیابی تہاݙا ساݙا قدم ہووے، ترقی ساݙی ہووے۔ اے ڳالھ میں پہلے کیتی، اے جیت میری کائنا ہوسی، اے جیت تہاݙی جیت ہوسی۔ خیر آباد، خیر آباد۔ سردار معظم علی خان جتوئی۔ زندہ باد۔ میں ہݨ وی آہدا کھڑاں کہ میں ہمیشہ محبت تے خدمت دی سیاست کیتی ہے۔ اے ایہو ہی میرا وتیرہ رہسی، لیکن ہک تبدیلی میں ہݨ گھن تے آندا پیاں۔ جیڑھا لچا میرے ووٹریں کوں تنگ کریسی، ہونکوں کھلے اساں مریسوں۔ خیر ہو، خیر ہو۔ خیر ہو۔ معظم علی خان۔ زندہ باد۔ معظم علی خان۔ اے اساں برداشت کائنا کریسوں کہ کہیں عزت دار دی پٹکی اچھلے، اے میں کائنا برداشت کریساں۔ لیکن اے وی برداشت کائنا کریساں کہ کوئی بندہ میرے دوستیں نال یا کہیں نال زیادتی کرے، زیادتی برداشت کائنا تھیسی۔ انہیں ڳالھیں نال اللہ تعالیٰ میرا حامی ناصر ہووے۔ میں بھلیا کہیں کائنی، ڳالھ ہے کہ سارے میرے دوست ٻیٹھے ہوئے، میں کہیں دا ناں گھنساں، کہیں دا کائنا گھنساں۔ ہر بندہ میری نگاہ دے پاسے ہے، نگاہ دے وچ ہے۔ جیندا ناں گھنساں تے جیندا کوئی ناں کائنا گھنساں، اوں نال زیادتی تھی ویسی۔ ایں وجہ کنوں میں، میرے سارے دوست ہیں، میں پہلے ڳالھ کیتی ہم، میں سارے دا مشکور ہاں، ہر ہوں بندے دا مشکور ہاں، جیں ووٹ ݙتے، جیں سپورٹ کیتی ہے، جیں ورک کروائے۔ سردار معظم علی خان۔ زندہ باد۔ سردار معظم علی خان۔ زندہ باد۔ کہ جیویں ہݨ متحد تھئے کھڑے وے، ہیں کوں زیادہ متحد تھی تے تساں کٹھے چلو۔ اللہ تعالیٰ میرا حامی ناصر ہے۔ مہربانی۔ انشاءاللہ۔